بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. دما وايدين سلامة ولا ليه قال قال كستو ادو على ديسك جوكتان ولا شيء. شكر محمد علي شكر مصلى يدين دهي سوك سوء دوا هذا channel كينا شكر مصلى. ان ما انت وحا ايدين وضع ان سكراب كان كركو لغو دقان ايو ان ربضان تي انتي سندلان كهر ايا مالمهي او جالن جيغو او سعودي ايا قبداس ولا شيء ان ماشا سور كسارن ayaa igu soo xujeysatay marka gabadhaas walaashay waxa idinka codsanayaa channel-keeda inaad booqataan oo subscribe u soo saartaan. Waa Muntaz Brawin channel ayaa ugu qoran, aniga sidaas aan u fahmay Muntaz Brawin channel aa ugu qoran gabadhaas walaashay channel-keeda. Waa channel oo hadda soo koraayo cusub, waxa idinka codsanayaa inaad garab istaagtaan aa subscribe u saartaan aan u sheegtaan inaad shukri masalla aad ka socotaan sidii u ogaato een jaalan jigina aan ka soo jawaabay. Waxa laga yaabaa dabcan inaysan arkin videogan asxaabteeda. Inta booqataan comment qurux badan u reebo una sheega inaad aniga iga socotaan asxaabteeda qaaliga gabadhaas walaashayna hala soo dhaweeyo. Een aad iyo aad u mahadsantiin, waa channel cusub. Een jaalan jigan oo korka waxa lagu dhaqanaa iyada sidaan maysan u sameynin, si ka duwan ayay u sameysaa. Laakiin waxay tiri qof walba wuxuu haysto ayuu kusoo samayn karaa. Marka anigana wixii aan isticmaalayay oon rabiba mar horeeta inaan idiin soo duubo oo idinkaga faa'iideeyo ayaan anigana isticmaalayay. Qudaartii iyada ku dareysa karootada iyo baradhadane waan soo qaata waan ku dare, iskaraabadii iyo cusbadii wixii kaleetane waan ku dare. Hadda saa ujeediin baradho waay kaas, hadda kanna waxaa waaye carrot oo powder eh, kanna waxaa waaye banana powder, kanna waxaa waa orange powder. Intaasaan ka isticmaalay iyada intaas ka badan isticmaalaysay babaay iyo waxyaabo kale ku jiray. Marka insha allah alaabtaas anigan isticmaalay, wixii aan ku daray iyo sida u hagaajiyey iyo alaabahan waxaan ka sameeyey, waxaan kaloo ku daray inikana saliid, iyada saliidaas maysa isticmaalin, rose ab aldhahaa rose ib oil aldhahaa. Marka daawasho wacan. Marka saliidaas waxaa la dhahaa rose ib oil, waa massage oil waaye. Waxaan ku daray himalaya salti oo korka aad ugu fiican iyo waxyaabo kaleeto iyo vitamin e iyo alaabo kaleeto badan aan ku daray. Marka insha allah korka haddaa ku dhaqato waa hubaa inaad ka helaysaan. Sida wanaagsan ay la socotaan, waa idinkaga mahadcelinayaa daawashada videogan aad daawanaysaan. Waa idinkaga mahadcelinayaa, waxaad ilaahay gacmo furan kusoo dhawaada. Meeshaan waxaa ku haysanaa saxan eber eh ya shaleemadu waxay ka bilaabatay saxan eber eh. Waxaan furayaa, waa orange powder. Waxaan kasoo gaday laakiin wuu igu badanayaa, waxaan dhan ku qubaysan kari ina xoogaa ka reebo waaye. waxyaabaha aan ku qubaysan rabo inikana aan rabo inaan idinkaga faa'iideeyo. Marka wuu igu badanayaa, koos wax badanaa isku daddari rabaa. Marka cabir saxa idin siinaa insha allah, waa ku wada celinayaa saa cabir saxa u heshaan. Okay, halaas caadi waaye. Waxaa soo qaatay hal qaado oo liinta eh. Intan waxaa waaye banana powder. Videogan shukri beauty ahaan, video ahaana idinkugu duuba insha allah. Shukri masala ahaan waa soo gelina asagane, gabar oo abaaye eh aa jaalanji ahaan igu soo xujeysatay aa ugu soo jawaabi doonaa. Gabadhaas iyada maysan ogeyn dabcan inuu shukri beauty uu jiro janal qurxinta eh. Marka shukri beauty ayay shukri masala ayay iigaga soo xujeysatay. Marka shukri masala na qaybta kala gelinaya. Inika shukri beauty ahaan cashar ahaana idinkugu sameyna insha allah. Video ahaantiisa u daawanaysaan iidana loogadeedii waxeeda ku dhejin doonaa markaas jaalanji ahaana markaas iidana. Laakiin videogan gabadhaasa iska laheed. Kanna maxaa waaye aa idin tuso, kanna waxaa waaye bataato. Waa baradhada oo caadiga cuntada aan ku darsano oo powder eh. Iidana waxaa ka isticmaalayaa laba xabo, laba qaado micnaha saddexdaas. Marka isticmaalno waxaan soo qaadanaynaa kana soo haray waa carrot oo powder eh. Waa ujeedin soo ma
ساينا سو قادنايا كاروت كأرض وبوحة لا قاعد استعمال عيا اوكي باودر ده انت هسا استعمال عيا وحي باودر ايه انت هسا استعمال هذا او جيدين ان ولا شيء يقصوا حجيزة على بعض اللي كنت تدرسي إذا نه مركا إن شاء الله واكو كاسا هذا هلا هسا استعمالينا هسا جيدين مركو حسمينينا وحسو قاعدنينا ويلك أبو قصي لحين بو نرد مركا ماشي أسكو سو الشبو قاعدة وين عم تدا سو قاعدنا مركا قاعدة وين سو قاعدتو حسكو سو الشبو عيا هملاي سول بس بدان جركي أدو في عن تهاي هملاي سولتي ساسي وأكتهاي هذا دت كلوها حنونة أعطاهي بيكلون عياد محاولها أنت مالك شفت أو عصبة كل شفت عياد لو بعد حق الشنيسة إن دت كشقية أو قاعد الشقية وكليت أو كرك حنونة إن عنا واستعمال يسا وحياة بدن أذيك الدواء وطعمش من خمس وكوب الكريكوب إلا بعدها إني ويساس وأكتهاي هذا أبهتين دكانك وكهي ليسان وكساهي ملايو وكاسا صاصي وقتها مرك أنا وقو قبيسان هنا إسكراب وكربنا إن إيضو إسكراب كل جاد إحنا أصلا أو مسخوش إلا لقى ذا إن حد ينوصه صحته إن شاء الله أنا إذن كسو الدبقين دونو نحكي اعتمادو مرك إسكراب بس بضو حاكا ديغانا يلا وقع الضوء وقع الضوء منتظئ سو جيرك أنا وسق ذا كساري سا وفهمتين أم لينا آدي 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 وفي عمتهاي جيش كردن أي وحي كساري ساق صبضة والسقض كجرتو حاسو قادمي عصبضة كركو لغو دقضو أو صابون توضطو عصبضة مركز صابون تيدي بحي دقنو يوضطا إيدنه كركا لغو دقضو وفهمتين عمالينا أصحاب تيدا هذا وفي عندها إيدن والسقض لأنه جيش كسو ساري ساق مدك عليتو ويتيني سميني سامي فهمتين مرك إذا نوات عصاو كسود درايا لا بقى عطاك الدرايا وحين كلا أبا هنا هاي أنكو صود درايا متقانين أصحاب تيدا عادي هذا أمها سنتي هين هرت مرك أوه ريسو إن إسك دال من هالشقة كي ما بس أصحاب تيدا إن عدكي هدي أو قصي إن هلا يا بنينا دالا إيجا مغلو الشقة كي ما بس إذا كليت عنك دكانك هو سوين أو مالك شرج وحري هاي لكن دكانك إسلي شرج ذا وحنكو قبنا بنان كمدير كاسا نشقينا إن شاء الله وحبستو باتين وكيه ليسين مرك ما أنت مرنا وحنكو ده هاي استور كي دكانك لود حي ولا سكد عليه على وبدنا ديرينه مرك إن شاء الله وحيد الله هاي وقف إيديسين سود دوادة قعمو فرنك سود دوادة وحاكو صوت درايا ان عايدين كده بجيه غرطة اوكي اسحابتي دو حاكو صوت شوبايا ان رالي هذا دادا الهد لاي روس اب سليد لده حاكو صوت درايا روس اب اويل و بودي اويل عدارة مساج احانا استعماليسا كر كدن اوفي عانتهاي كر حانونك لف حانونك وحاس دن اوفي عانتهاي مساج احانا استعماليسا مركا روز إبتان إيادي إي سويت ألمانتا إي ججبض أويل كابا كل يقود واجدين اللي تخليت تري كنت معدا مركا سليد في عنا كشوايا كرق لن سوبو محالا دال كدن إي دايو إني كان أيدي كوفا إي دي أباي جالن جيجي دانا أن أو جوابو وفانتين أملينا ما شاء الله وكاسا ألابتاس وحلقة قبان كرمالهن مركا محال لها باين جالن جيجي دو اوغي جوابا اني جن دال كسو اي دايو مركا شقا كتمت و دالن تان كو دهاي دال كدن و كدينا علابتا مساجة اسكو سمينيسا و اسكو روغيسا كور كدن دوت كمير كستو اكو روغيسا مركا ان شاء الله مركا فا اي ديسين اسحاب تيد قالق ايه و او جيدين سليد سو اكتمو جيدين ما شاء الله
سليد في عنا الغشوضايا مساج أهان أو استعمال يسا المها حتى هبينك مساج أهان رق وسي كرك دم سيحي سوي حجرك وتقلل هو سوكع ما شاء الله هذه استعمال مزيج ها استعماله لكو حن كحو ما هاي إن إيه هذا نجاق قضي إيه لما تلاقين مركي وحن إيه لما ذان عن كين دونه ما فهمتين عمر هنا صوت طلع أنا مدي فرن عن إيه استعمال أي واي لكن هذا الدكان كم طاله مركي عن كين أنا إذا لسه صوت سينا إن شاء الله وأجدين سما صحبتي إذا علبتها ناس بقينا أباي بحيث تروح هيسة الاستعمال يا روح هيسة الاستعمال أي هذي تعال نجي هذا سدا سوقها هذا نسليت كلا كدرة وأخو كاسة مركو حاسمين عيا وأسبح قلنا هذا هادو خوو بط ميلا دي غاني اسا فريج كاي بشاني لابو مر عملا خوو بيسا نيسا لكي هدي او كرك دن احرتي انا كو رقتي تالهان ديار وابو خوو في اللانا ما شاء الله وحما لغا قبان كرو اسحابتي دي قاليغا وحاكو صوت درايا فيتامين فيتامين اكو صوت در سنايا فيتامين اي اكو صوت درايا اسحابتي ده هذا هو السوق هذا يا بن بدر سفيع عن يقوم السوق هذا السوق وجهك بس وما بعنا في تمين كجر كاج حتى سكين كاج مقار كاج حتى وقوس والله بنا أنا قد ما مو إسك شقيستان أنا إسك أردنا أنت بدر لكن واد دالنا ساسيتها إن شاء الله إن كان إن دذا شيء نرجينا يا ولي في تمين كقدر يا سوق تتجر كواي وجمعها وانا فيتامين اي استعمالها يا صاحبتي ده وح بدن مسوق هذا هلا يا بنينا سديهننا شكر فيتامين بدن يكون درتي وح وسوق هذا وما نساسا قد عاده لكن انت يوفي لنا ما فهمتينا ملينا صاحبتي ده قالي ان شاء الله عند الله يسود الدوالة على بتن كوكا تقنيسا ويجي شقم كلها دتك وحو الببرك لا قصو وجي لا ادو وجوجيه وجي شقمه كلها اصحابتان اصحابتا لو شيغا يا علابتان كرك وايه قليل كدن وكا قاده وسقد دن وكا قاده كدي marka علابتا سكراب اسكو سمي سو اسكو ركتو اسكو ركتو مسقش يا لغا سو برسن ما فهمتي يا اما درع ديغو اي قلكاغ جي خيرو اي دح استاغ درعي ادلك جوجلتي اسكو ركو دا مسقش ديدي حتى انا وحبدن في جرتو نيمد حوا انا سفي عن أسكو ركتد أو عد وقت سيسو وفا عندين أمال أنا سحبتي دو حرس اليد أو علنا يا مكان إن شاء الله سحبتي دو قالي دو كسح وغاحد دو إيجي لعصيحي سكراب وكو سمينا وسقط لنو كاقاضا يا إن شاء الله وكيه ليسين وانا كفا إيدي سين سحبتي دو قالي دو إن شاء الله وانا هتسنتهين خاصة وحلاقة قبان كرا مالهن أقول وحلاقة قبان كرا مالهن وقبان إيسا وأسكو سكراب قرياني وأسكو روبيسا قليل رفاد وصق مقار دين تي دي هاقي وحيدان وحن كلا وحاسبان ميلا لسارة هاقولا ولا تنسى سأسكو سكراب كريني سا سأسكو روي سا صابون ولي هاي أو عصبدي أو كسو درينا صابون له مركا بيها اسكو شبطو سليد دنوي بقي سا حتى حدا صابون كال اسكرا عين حتى او مباهنت لكن في عنتا هالمرو كليتو أو سل عصبدي لي إيه أو صابون تلهدنا كركو اسكرا عيسو صحابتي دو جيدينا أملينا ما شاء الله وحلقة قبن كرمالهان ألابتان ساسا اسكو غروغيسا
إن شاء الله وحرجينا يا إنا كهشين قد كفا إيدي صندونتان وحايد الله يقع مفرنك سوء وكاسا حايد الله يقير إينا بط حلي يسكره بألابتان أنا هذا فيديو دوا ما أنا شقة أسكاك قبر ربع كرك لن يدالك أدري ما ينو يقب حايا مركا وما تنتهين أصحابتي إذا قال لي أروح ذا بدل مرة البح نجح لهاي بحي أنا أنك فائدة إن إلا صار شير قرايا مركا إن شاء الله وما تنتهين صور الدوادة دعم فرنك صور الدوادة من البعض جوكتان وحيد الله هاي خير النبض وحيد كريسي التقايا السلام عليكم ورحمة الله وبركاته.